ولی اقرار باید شد که تا به این روز رسیدن آسان نبود. بیاید همراه به یاد بیاریم. وقتی استقلالیت پیش آمد و آزادی کامل نصیبمان گشت، دشمنان داخلی و خارجی ملت بی‌ضابطه شدند و به سر ملت اذیت کشیده ما باز یک بلای نوبتی جنگ خانمانسوز را تحمیل کردند که بیش از 5 سال دیار کوچک و زیبای ما در کوره آتش قرار گرفت و به هر خاندان تاجیک راه یافت این علنگه آتش کینه براندوز. من گنگ خواب دیده و عالم تمام کرد. من عاجزم ز گفتن و خلق از شنیدنش. در حلقه آتش بلا در کردیم فرموده مولانای بزرگوار، اما کسی را شنیدن و فهمیدن نمیخواست در آن شب. حتی فیغان فرزندان فرزانه ملت به گوش رهگم زدگان ملت عالی نژاد نمیرسید. این بهار از یاله ها خون می چکد، از نگاهی لاله ها خون می چکد، از دو چشمی طفلکانی بیگناه از دلی 100 ساله ها خون می چکد. این بهاران خون چکد از خامه ها، بوی خون آید ز سطری نامه ها. این بهار از نوده ها خون می چکد، خونی پاک و خونی گلگون می چکد. خونی کی؟ خونی برادر، خونی ما، خونی اولادی فریدون می چکد. تاجیکستان غرق در خون بی نمد، ماتمی و زار و محزون بی نمد. آرزو دارم بهارانی دیگر، از لباسی غوسه بیرون بی نمد. درخت کینه و کدورت تا به درجه سخت ریشه دوانده اطرافیان را پیچانده گرفته بود که حتی شاعری روزگار دیده و محبوب تاجیک اشور سفر را رهگم انداخت، به کنجی یأس و نومیدی کشید. یک بار دیگر خنده به لب می شده باشد. در کشور غم بزم و طرب می شده باشد. فرزند که بر جان پدر تیغ کشیده، بر خاک زنی تیغ غضب می شده باشد. بر کشتن فرزند پدر نیز زند دست، در بین سؤال ز نسب می شده باشد. گویا آن جنگ تحمیلی خانه برانداز انجام نداشت. در و دیوار دیار سنگ چوب کشور به فیغان آمده بود از خون ناحق ریختنها. چنین به نظر می رسید آینده دیار و فرزندانش کارخانه همیشگی‌اند. تا امروز فیغان ناله جگرسوز شاعر غم بیمار ملت سعید جان حکیم زاده از گوش شاهدان زدوده نگشته است. گویا حالا هم در برابر شاعر دردآشنا گور شهیدان صدا می دهد، ناله می کند، التجا می نماید که نسل‌های بعدی خطای نسل آخری عصر 20 را تکرار نکنند و التجا می نمایند که اوه از لاله پژمرده باغ و چمنم، اوه از 100 تن پیچیده گلگون کفنم.
اوه از جنگ برادرکشی هموطنان، همچنان بغمه بشد تلخ شکر در دهنم. اوه از گریه طفلان پدرگم کرده، سوخت مغز به مغز آب شده جان و تنم. داد صد داد ز تیغی که بود تشنه خون، به کدامین غم و دردی تو بنالم وطنم. هر قدر روز سیاهی تو کشیدم فریاد، چی کنم که نرسیدند به قدر سخنم. تاجیکستان سر جان کندن هر فرزندت، تا قیامت من نیم کشته چی طور جان نکنم. تاجیکستان تو گناهگار نی، چو فرزند به همه فاجعه های تو گناهگار منم. به غمخانه‌مو بدل گشته بود تاجیکستانی عزیزمون و فرزندانش رهگم بودند و پریشان. اکثریت در دیار خیش به گریزه تبدیل یافته بود. گریزه از غضب کینه برادر و خیش. گویا استخوان‌های خواجه حافظ از قهر عصرها از نو به فریاد آمدند. این چه شوریست که در دور قمر میبینم، همه آفاق پر از فتنه و شر میبینم. در 2-3 سال استقلالیت خواهی و اول استقلالیت، همه چهره های شناخته عالم سیاست دیار به نوبت سر قدرت آمدند. اما حال تاجیک و تاجیکستان روز به روز بد شد که بهنه. بیهوده نمیگویند که در کدام ملک پادشاه گردش می شود در آن دیار خیر و سخاوت نمی ماند. خلق قشاق و ملک رو به خرابی می آورد. ولی از تقدیر جایی گریز نیست. خلق به راهبرو، ملک باید به سرابان نباشد. هر روزی که خلق راهبر حقیقی ندارد، پیشوا ندارد، رهگم است. خشک و تر تاجیکستان در آتش جهالت و کینه و کدورت فرزندانش می سوخت و هر یک ساکن جمهوری در کرسی راهبر اول دولت قربانی نوبتی را می دید. گمان می کنم سخنگویی نماینده خلق در شورای عالی اصل‌الدین صاحب نظر او را کل ساکنان برکمال دیار سال 1992 در جلسه تاریخی دیار خوب در خاطر دارند. رنگ همه آدنا مجلس بریم وای میکنیم و در بعد فقط پشیمان میشیم. یک بار یک فکر کنید تا کم بین خودتون مصلحت کنید، کی را پیشنهاد میکنید، کی را وای میکنید. من گفتم که من شخصا کشاد روشن گفتم که من رفتم دیگر سوردین و زارم کرد نمیدارم. بله، آن شب و روز صاحب منصب آن طرف ایستاد. اکثر نمایندگان خلق جرأت به پایتخت مملکت سفر کردن نداشتند. سبب در شهر باستانی خوجند برگزار گشتن سسیه 16 شورای عالی هم محض همین بود. ولی خوشبختانه به همه مشکلات نگاه نکرده یافت شد فرزند سرسپرده ملت که جانش را روی کف گرفت و با همه درک مسئولیت این وظیفه در آن لحظه های حساس سنگین را به عهده گرفت. سیمای حقیقی تاجیکی قربانی نوبتی عاقبتش را خدا به خیر بیارد. خاموش کنی بینیم چی میگویند. و این سوال طبیعی هم بود. آخر او چهره نو بود در میدان سیاست و نهایت جوان هم. و لحظه سر منبر برآمدن او همه گوش و هوش بود در سراسر تاجیکستان.
хушбахтона сухани аввалину қадами нахустинаш боварибахшу ба ҷуръат баромад ва дар дили сокинони тоҷикистон нури умед барқ зад. агар ҳамаи мо ояндаи миллат, ояндаи давлати тоҷикро дошта бошем, як бори дигар ба гузашта салавот кунем. аз имрӯз ҳамаи мо ёру бародар ва дар баромадҳои худамон номи кулобию номи бадахшонию номи қармию номи ҳисориро гирди забон нагирем. аз кормандони радио ва симои ҷумҳурӣ хоҳиш мекунам ки аз имрӯз мардуми тоҷикро ба гурӯҳҳо, гурӯҳи сиёҳкор, гурӯҳи хунхор, кофирону дигар манъ карда шавад. ва ба қасамаш содиқ монд ва атрофиён бовар карданд ба ӯ, чунки рафтору гуфтору кирдораш боварибахшу қотеона буд. бо мушкилоти зиёд бошад ҳам сулҳ барқарор гашт дар тоҷикистон ва ҷаҳон тоҷикистонро чун давлати соҳиби истиқлол эътироф кард. тақдир мадад карду ин марди ниятбахайр ба пайи қадам баромад ва хушбахтона бози давлат дар симои ӯ ба сари тоҷик нишаст. яъне зиндагии хуррамонаи имрӯза, тинҷиву оромии кул, амнияти сартосарӣ ҳам ту осон ба даст наомадааст. дар арафаи иди бароямон бисёр азизу муқаддас як маротибаи дигар ба хотир биёрем сафарҳои пайдарпайи сарвари давлатро ба нуқтаҳои доғ, ба мамлакатҳои дуру наздик чун афғонистону ирону русияву қазоқистон, амрикову арабистон, ки ба хотири ба ҳам овардани ҳамдиёрон, ба хотири сулҳу оромии кишвар ва якпорчагии диёрамон анҷом дода мешуд. акнун ҳар сари қадам аз даргоҳи офаридгор илтиҷо мекунем ки эй худо ин васлро ҳиҷрон макун.